Raqtayda dei mashora sura dei. Dei raqtayda dei atal mashora na وجه سره تر دو غاري. atal mashora nas ikrama. atal barak سوا. لا جميل لدي مشر دي. موبايل والا دي فلا يا جماعة خوانكي ايه اغلير دي دير يا خوانكي جوار نورمال شرطة تكون كوا خراب لاس سام تكوا انتلو تكوا خدير لي اخوانا كي عجب اخوان كي باخذ ورسد اختر د خوشالو سندري